مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأستعمل فيه التي تعني إلى، التي تعني وتو التي تعني كل، وتخي التي تعني جدا، التي تعني هذا، التي تعني في، وسور التي تعني على. وسأشرح أيضا بعض الأدوات، وسأقوم بتركيب جمل بهذه الأدوات. قبل أن نبدأ الدرس مشاهدينا الكرام، أطلب منكم فقط الضغط على اشتراك أو سابوني أو انسكريبشن، وهي بالزر الأحمر أسفل الفيديو. وسأبدأ الدرس على بركة الله. تعني إلى. تعني إلى. Des amis viennent à la maison. Des amis viennent à la maison. Des amis أي الأصدقاء، viennent يأتون، à la maison إلى la maison المنزل. Des amis viennent à la maison. Des amis viennent à la maison. هنا تعني إلى. وأيضا سأقوم بكتابة جملة أو تركيب جملة، مثلا الذهاب إلى البحر، partir à la mer. Et مثلا حلمي et mon rêve. Et mon rêve. Partir à la mer est mon rêve. أي partir الذهاب. تعني إلى. la mer البحر. Et تعني هو. mon rêve حلمي. هنا تعني إلى، و c'est le verbe être présent. je suis تعني أنا، tu es تعني أنت، il est تعني هو. et la mère est أي il est أي هو. mon rêve حلمي. الآن سأمر إلى تعني وهي تستعمل للإضافة، وهو العطف تستعمل للإضافة. مثلا سعد ونانسي يأكلان مثلا mange à la cantine أو au restaurant. à la cantine أو au restaurant. mange c'est le verbe manger au présent. je mange أكل، tu manges تأكل، il mange يأكل، nous mangeons نأكل، vous mangez تأكلون، il mange أي يأكلون أو يأكلان لأنهما مثنى، يأكلان أو يأكلون في المثنى والجمع. mange للمثنى والجمع. سعد ونانسي يأكلان à la cantine ou au restaurant أي في المطعم، يأكلان في المطعم. سعد ونانسي mange à la cantine. سعد ونانسي يأكلان في المطعم. مثلا ils aiment le riz et le poisson. هناك من يقول في كندا، في كيبيك بالضبط، ري، وأيضا في بعض المدن في فرنسا وهي le riz أي الأرز. ils aiment يحبون. j'aime tu aimes, il aime, nous aimons, vous aimez, ils aiment. c'est la conjugaison du verbe aimer au présent. أي يحبون ils aiment يحبون le riz الأرز. et تعني le poisson الأسماك. le poisson الأسماك. ils aiment le riz et le poisson. يحبون الأرز والأسماك. الآن سأستعمل كل. Seth va à l'école tous les jours. Seth va à l'école tous les jours. Et Seth va, c'est le verbe aller au présent. je vais, tu vas, il va. أذهب تذهب يذهب أي سعد يذهب
أ تعني إلى، l'école المدرسة، تو كل، les jours يوم، les jours تعني الأيام، ولكن نحن لا نقول كل الأيام، نقول كل يوم. تو les jours تعني كل الأيام بالترجمة الحرفية، ولكن بالنسبة للترجمة في اللغة العربية نقول كل يوم. ترجمة المعنى هي كل يوم. سعد va à l'école tous les jours. سعد va à l'école tous les jours. سعد va à l'école tous les jours. الآن سأستعمل très très جدا très جدا. Sa maison bleue est très jolie. belle أو jolie. قلنا ma maison تعني منزلي. ta maison تعني منزلك. sa maison تعني منزله. sa تعني له، وما تعني لي، وتا تعني لك. وهنا سنستعمل المؤنث ونقول منزلها بلو، لأن لا ميزون مؤنث أضفنا هنا. بالنسبة للمذكر نقول بلو sans لو ستيلو بلو لا نستعمل ولكن لا ميزون بلو نستعمل لأنها مؤنث féminin. sa maison bleue منزلها الأزرق est très belle. جميل جدا، هو جميل جدا أو نقول جميل جدا. très جدا، joli جميل. et تعني هو، يمكن أن نضيف هنا هو جميل جدا، وفي المعنى العام نقول جميل جدا، منزلها الأزرق جميل جدا. سأمر الآن إلى الجملة الثانية. ce تعني هذا. ce petit garçon est tombé de son vélo. ce تعني هذا. petit garçon أي الصبي الصغير، petit صغير، garçon الصبي أو الولد، est tombé أي سقط، de son vélo من دراجته. ce petit garçon est tombé de son vélo أي هذا الولد الصغير أو هذا الطفل الصغير. est tombé c'est le verbe tomber au passé composé أي سقط في الماضي. de son vélo من دراجته. ce petit garçon est tombé de son vélo. هذا الصبي الصغير سقط من دراجته. سأمر إلى on تعني في، وسأستعملها استعمال ليست كضمير. les feuilles des arbres tombent en hiver. les feuilles أوراق des arbres شجر tombent تسقط en hiver في الشتاء. les feuilles أوراق des arbres شجر tombent تسقط en hiver في الشتاء. les feuilles des arbres tombent en hiver. أوراق الشجر تسقط في الشتاء. les feuilles des arbres tombent en hiver أو en été. en hiver تعني في الشتاء أو في فصل الشتاء. en été تعني في فصل الصيف. سأمر إلى sur. sur تعني على، مثلا le chat dort sur la chaise de la cuisine. le chat dort sur la chaise de la cuisine. le chat dort sur la chaise de la cuisine. le chat القط dort ينام sur على la chaise كرسي de la cuisine المطبخ. le chat dort sur la chaise de la cuisine. القط ينام على كرسي المطبخ. الآن سأعيد مشاهدينا الكرام الجمل التي قمت بتركيبها. أ تعني إلى. des amis viennent à la maison. الأصدقاء يأتون إلى المنزل. partir à la mer est mon rêve. الذهاب إلى البحر هو حلمي. et تعني و.
سعد ونانسي mange à la cantine. سعد ونانسي يأكلان في المطعم au restaurant في المطعم. Ils aiment le riz et le poisson. يحبون الأرز والأسماك. tout تعني كل. سعد va à l'école tous les jours. سعد يذهب إلى المدرسة كل يوم. très تعني جدا. sa maison bleue est très jolie. منزلها الأزرق جميل جدا. ce تعني هذا. ce petit garçon est tombé de son vélo. هذا الصبي الصغير سقط من دراجته. on تعني في les feuilles des arbres tombent en hiver. أوراق الشجر تسقط في الشتاء أو في فصل الشتاء. sur تعني على. le chat dort sur la chaise de la cuisine. القط ينام على كرسي المطبخ. مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدينا الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة التعجب في أعلى الفيديو أو الضغط على لا لونغ فرانسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرانسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وتختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدينا الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.